السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ایں ویڈیو سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کرݨا واں۔ پہلی خبر سعودی محکمے ٹریفک پولیس دے حوالے نال ہے۔ سعودی محکمے ٹریفک پولیس خبردار کریندے ہوئے ݙسائے، کوئی وی سعودی شہری یا غیر ملکی کھلی گاݙی، انیت، گلاب یا ایہو جئی کوئی وی گاݙی ہے جتھاں سامان رکھݨ دی جاہ ہے، کوئی وی انسان گاݙی دے پچھلے حصے تے جتھاں سامان رکھݨ دی جاہ ہوندی ہے تے او کھلی جاہ ہے، سفر کرݨ دی اوکوں اجازت کائنی۔ ایندی جون وی خلاف ورزی کریسی، اوکوں جرمانہ تھیسی۔ اے جرمانے دا قانون پہلے دا ہے پیا، لیکن انہیں ولا اپڈیٹ کر ݙتا ہے، ولا ہدایت کیتی نے، ݙسائے نے وارننگ ݙیندے ہوئے۔ ہݨ ایں بارے ہی چیکنگ شروع کریسنے۔ جیرھے بھرا اپݨے عمالیں کوں یا ویسے کرائے تے گاݙی نیندے ہو تے سواریاں پچھوں ٻلہیندے ہو، کئی ݙے سواریاں پچھوں نہ چاتیاں کرو گاݙی دے سامان آلے حصے تے۔ ٻی خبر محکمہ موسمیات دے حوالے نال ہے۔ محکمہ موسمیات ݙسائے، کل ہفتے آلے ݙیہاڑے سب توں زیادہ درجہ حرارہ مکہ مکرمہ اچ ہا 41 سینٹی گریڈ تے سب کولوں گھٹ درجہ حرارہ ابہا تے الباحہ اچ ہا 14 سینٹی گریڈ، ینبع اچ 40، دمام اچ 39، مدینہ منورہ، جدہ تے جیزان اچ 38، ریاض، الخرج، حفر الباطن تے وادی الدویسر اچ درجہ حرارہ 37 سینٹی گریڈ ہا۔ ٻی خبر پکڑ دے حوالے نال ہے۔ پچھلے ہک ہفتے دے دوران 22 ستمبر نے گھن تے 28 ستمبر دے درمیان 12,436 غیر ملکی پکڑیے نے، 6911 اقامہ قوانین دی خلاف ورزی آلے پکڑیے نے، 3249 سرحدی امن قوانین دی خلاف ورزی کرݨ آلے پکڑیے نے، 2276 نظام العمل دی خلاف ورزی کرݨ آلے پکڑیے نے، 198 اینجھے غیر ملکی پکڑیے نے جیرھے ہک ہفتے دے دوران سرحد دے ذریعے سعودی عرب وچ داخل تھیندے پن۔ انہیں دے وچ 35 فیصد یمانی ہن، 55 فیصد ایتھوپی ہن، 10 فیصد دیگر ملکیں نال تعلق رکھݨ آلے غیر ملکی ہن۔ 44 اینجھے غیر ملکی پکڑیے نے جیرھے ہک ہفتے دے دوران سرحد دے ذریعے غیر قانونی طریقے نال سعودی عرب کوں چھوڑ تے ویندے پن۔ اٹھ اینجھے افراد وی پکڑیے نے جیرھے غیر قانونی افراد کوں مختلف قسم دی سہولت فراہم کریندے ہن۔ انہیں دے وچ ݙو سعودی شہری وی شامل ہن۔ ٻی خبر ریال ریٹ دے حوالے نال ہے۔ کل ہفتے آلے ݙیہاڑے جیرھا ریال ریٹ چلدا پیا ہا، پاکستان کیتے 60 روپے 20 پیسے ہا۔ فوری بینک الجزیرہ تے ایکسچینج جیرھا ریال ریٹ ہا، او 61 روپے 74 پیسے چلدا رہ ڳئے۔ ٻی خبر سعودی عرب وچ ایں سال انگور دی سالانہ جیرھی پیداوار دا حساب ہے، 101,000 ٹن کولوں زیادہ تھئی ہے۔ انگور دی کاشت کیتے وزارت ماحولیات و پانی و زراعت سعودی عرب دے مختلف علاقیں دے وچ 3746 ایکڑ زمین مخصوص کیتی پئی ہے، جتھاں انگور دی کاشت کامیابی نال جاری ہے۔ ٻی خبر، سعودی عدالت تجارتی پردہ پوشی دی قانون دی خلاف ورزی کرݨ تے ہک سعودی شہری تے ݙو مصریاں کوں الزام ثابت تھیوݨ دے اتے سزا سݨائی ہے۔ 380,000 ریال جرمانہ، 6، 6 مہینے انہیں کوں قید دی سزا تے انہیں دا کاروبار ضبط کرݨ دی سزا ݙتی ہس۔ ہک مصری شہری سعودی دے ناں تے ٹھیکیداری کریندا ہا، ݙوجھا مصری شہری سعودی دے ناں تے فائر بریگیڈ دے آلات دا کاروبار کریندا ہا، جیندے وچ اصلاح تے مرمت دا کم وی شامل ہے۔ جیرھے وی غیر ملکی سعودیاں دے ناں تے اپݨا کاروبار کریندے ون تے او پکڑیت ویندے ون، اگر انہیں تے جرم ثابت تھی ونڄے تاں ول عدالت انہیں کوں ایہو جہیں سزا ݙیندی ہے۔ نال اخباریں دے وچ انہیں دی پیس وی ݙویندی ہے، انہیں دے اپݨے خرچے دے اتے۔ ٹھیک ہے سنگت، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیرھاں سݨ شیئر کیتے میں۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔